بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 5 تاریخ ہے ذی الحج دی، 2 تاریخ ہے جون دی، 19 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں دے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ نزلہ زکام تھیا کھڑے، آواز دے وچ تھوڑی جہی تبدیلی محسوس کریسو۔ تے موسم وی جھڑ آلا تھیا ودے، بادل گجدے وی ودن، ݙیکھو کیا بݨدے۔ فی الحال جیڑھا ہے تھوڑی تھوڑی ہوا ہے محسوس تھیندی پئی ہے، اللہ کرے خیر تھیوے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن، ݙوہیں ہن ڈیرہ غازی خان دے متعلق۔ ہک تاں پنجاب پولیس کوں خراج عقیدت پیش کرݨ ہے، ݙوجھا محبوب لنگاہ دی جیڑھی شادی ہے، اوں متعلق تھوڑی جہی ڈسکس کریسوں۔ انہاں دیاں فیملی پکچر ویڈیوز لیک تھی ڳن، اوندے اتے میں اپݨا موقف ݙیساں، کیونکہ اساں انہاں دی شادی دے وچ کمیں کوتاہیں دی نشاندہی کیتی ہے۔ حق بݨدے کہ کوئی غلط انہاں نال کم تھئے تاں اوندی وی ڈسکشن ضرور کیتی ونڄے۔ ویڈیو کوں پورا ݙیکھسو، مکمل ݙیکھسو۔ ساݙے ملک کوں جیویں بیش بہا خطرات لاحق ہن، ساݙے دشمن ڈھیر تھی ڳن۔ انڈیا اساں کنوں جیویں کھلے کھا تے ڳئے، ہݨ او براہ راست ساݙے نال بھڑݨ جوڳا کائنی رہ ڳیا، الحمدللہ۔ ہݨ او جیڑھے فتنۃ الخوارج دے جیڑھے ہن نا لوگ، بھولے بھٹکے لوگ، انہاں دے اتے ہتھ رکھ کریں دہشت گردی دیاں کوششاں کریندا پئے۔ ایویں اساݙا علاقہ جیڑھا ڈیرہ غازی خان دا ہے نا، انہاں the border ساݙی ملدی ہے کے پی کے صوبے دے نال، خیبر پختونخوا نال، نال ڈیرہ اسماعیل خان ملحق ہے۔ اتھاؤ جیڑھا ہے ہمیشہ طالبان، فتنۃ الخوارج دے لوگ دراندازی دی کوشش کریندن کہ اساں پنجاب دے وچ ہیں رستے دے ذریعے پیہوں۔ ٻہوں ساریاں جھڑپاں تھین، پولیس نے بہترین جوان مردی دے نال لڑدے ہوئے انہاں کوں روکیا وی ہے، انہاں کوں ماریا وی ہے، انہاں کوں ٻدھا وی ہے۔ کل ہک ولا کوشش تھئی ہے، ٹی ایل پی دے جیڑھے دہشت گرد ہن، انہاں دی موجودگی دی اطلاع ملی ہے تھانہ کوٹ مبارک دی حدود دے وچ۔ پنجاب پولیس ڳئی ہے اتھاں کارروائی کرݨ دے واسطے، پنجاب پولیس دے اتے کھلا حملہ کر ݙتے انہاں۔ ساݙی پنجاب پولیس بے جگری نال لڑی ہے، بہادری نال لڑی ہے، اور چار فتنۃ الخوارج دے جیڑھے دہشت گرد ہن، انہاں کوں ہلاک کر ݙتا ڳئے۔ انہاں دا جیڑھا اسلحہ ہا، ساز و سامان ہا، اونکوں وی قبضے چ گھن گھدا ڳئے، اور ایں طرح انہاں دی دراندازی کوں روک گھدا ڳئے۔ اساݙیاں سیکیورٹی فورسز جیویں بیدار ہن، جیڑھی بے جگری نال دہشت گردیں دے اڳوں سینہ سپر ہن، اساݙا حق بݨدے اساں انہاں کوں اپریشیٹ کروں، اساں انہاں کوں سراہوں۔ اے انہاں دی بہترین کوشش ہے، کاوش ہے۔ دشمن اپݨی کوشش کریندا رہ ویندے، لیکن اساݙے جیڑھے محافظ ہن، او بیدار ہن، الرٹ ہن انشاءاللہ، اور او اپݨے فرائض کوں بخوبی جیڑھا ہے سر انجام ݙیندے پن۔ لہذا پنجاب پولیس زندہ باد، پاکستان پائندہ باد۔ ݙوجھی ڳالھ ہݨ میں کریساں شادی محبوب خان لنگاہ دی، اے ہک علیحدہ موضوع ہے کہ ہک فنکشن ہا، اونکوں او صحیح معنی ارینج نہیں کر سڳے۔ اوندے وچ بد انتظامی ہئی، ٻہوں سارے لوگیں کوں کھانا نہیں ملیا، ہر کہیں اپݨے اپݨے کہیں طرح طرح دیاں ڳالھیں کیتیاں۔ او اساں وی اوندے اتے ڳالھ کیتی ہئی کہ بندہ مطلب انوائٹ کرے کہیں کوں تے خاطر خواہ انہاں دی مدارت نہ کر سڳے، تے ولا اے اچھی ڳالھ کائنی ہوندی۔ ایندے وچ ہی بلوچکی کوں جیڑھا ہے نا، او کٹ لڳدی ہے۔ ولا ہک ڳالھ میں اے کرݨ چاہساں اڄ دے حوالے دے نال کہ کہیں قوم کوں یا کہیں ذات کوں ٹارگٹ کر گھنݨ، ذات دا یا قوم دا حوالہ ݙے کراہیں تے کہیں کوں کرٹیسائز کرݨ، اے انتہائی بے غیرتی والا کم ہے۔ اے قوماں جیڑھیاں ہن نا، اے پیشے دے لحاظ نال ہی بݨدن۔ ایویں اساݙے وسیب دے وچ ٻہوں ساریاں قوماں ہن جیڑھے اپݨے پیشے دے لحاظ نال مشہور ہوندیاں ہن۔ اچھا، ہوندے وچوں اگر کوئی آدمی لوئر کلاس the اپݨی محنت نال، اپݨے مائنڈ نال، اپݨی جستجو دے نال اتے آ ڳئے، او اپݨا ناں بݨا ڳئے، او اپݨی زندگی آسان بݨا ڳئے، تے ایندے وچ کیڑھا میہݨا ہے؟ اساں ہݨ ہر ویلے ہوں کوں ایہو میہݨا ٻیٹھے ݙیوں، توں تے یار فلانی قوم دے، توں فلانی قوم دے۔ ہک تے اے نہ کیتا کرو۔ ݙوجھا، محبوب لنگاہ دی شادی دے متعلق ڈھیر ساریاں ڳالھیں ہن، لیکن اساں بلو the belt کݙاہیں ڳالھ کائنی کیتی۔ محبوب خان کوں کوئی مشورہ ݙتا ہاسے کہ بھئی مطلب سوا ݙیکھ تے پیر درگھیرݨے چاہیدے ون۔ تساں جیڑھا اے ولا ماری یکدم تے مخلوق کوں چا سݙے وے، پورے نی وے ول سڳیے، پھکیج تھئے۔ اے ہک ڳالھ ہئی۔ اندھاری آ ڳئی ہے، ذرا ہیں کوں بھگتا گھناں، ولا میں ذرا تہاݙے نال ویڈیو بݨینا۔ اچھا، اے میکوں لڳدے کہ ہوا چلدی رہ ویسی، برداشت کریسو کجھ۔ ڳالھ پئے کریندے ہاسے محبوب لنگاہ دی شادی دی، جیڑھی میکوں تکلیف تھئی کھڑی ہے، اور جیڑھا کجھ میں آکھݨ چاہندا ہم، او اے آکھݨ چاہندا ہم کہ انہاں دیاں فیملی دیاں ویڈیوز، فیملی دیاں پکچر جیڑھے ہن، او لیک آؤٹ کر ݙتیاں ڳن۔ ایں ویلے سوشل میڈیا تے دھڑا دھڑ شیئر تھیندیاں پئن، اور پتہ نہیں او کون لوگ ہن انہاں کوں شیئر کریندے پئن۔ ہک تاں ڳالھ اے ہے کہ محبوب خان، اے ویڈیوز کہیں ٻئے کائنی بݨایاں۔ اے او فنکشن دیاں ویڈیوز ہن جتھاں تہاݙے اپݨے ٻیٹھے ہن، یا او لوگ جنہاں کوں ایکسیس ݙتا ہویا تساں اتھاں آ کے ٻہݨ دا، اے انہاں دے کیمرے دے تھرو ڳئے ہن۔ میں اے وی من سڳداں کہ حادثاتی طور دے اتے او ویڈیو ٻاہر لڳیاں ڳیاں ہوون، کہیں دا مقصد اے نہ ہووے وائرل کرݨ۔ تے ولا اساں مسلمان ہوں جیڑھے، اساں کنے ہک عیب کہیں دا ہتھیں آ ونڄے، اونکوں پچھے ایویں منٹ مریندوں کھنڈاوݨ دے وچ، اساں اوں کنے ولا گریز تاں کائنی سے کریندے۔ لیکن اخلاقیات دا تقاضا اے ہے کہ اگر ایسی کوئی چیز تہاݙے ہتھیں آ ڳئی ہے، تساں اونکوں پھیلاوݨا نہ ہا، تساں اونکوں عام نہ ہا کرݨا، کیونکہ وسیب ساݙا سرائیکی جیڑھا ہے، خاص کر، ولا خاص کر ڈیرہ غازی خان جیڑھا ساݙا علاقہ ہے، اے نیم قبائلی علاقہ ہے، بلوچ علاقہ ہے، ایندیاں ہک خاص روایات ہن۔ ایندے وچ اے سمجھا ویندے کہ دھی بھیݨ جیڑھی ہے، او ہر کہیں دی سانجھی ہوندی ہے، عزتاں جیڑھیاں ہن، او سانجھیاں ہوندیاں ہن۔ لیکن افسوس نال آکھݨا پوندے کہ ڈیرہ غازی خان آلیں ایں جاہ دے اتے آ کر بہت بڑی زیادتی کیتی ہے۔ اے زیادتی نہ ہی کرݨی چاہیدی۔ اگر کوئی تہاݙے کولوں ایہو جہی چیز آ وی ڳئی ہے، اونکوں وائرل نہ ہا کرݨا چاہیدا، اونکوں پھیلاوݨا نہ ہا چاہیدا، کیونکہ اللہ ستار العیوب ہے، او تہاݙے عیب لکائی کھڑے ٻہوں سارے۔ ایویں کہیں ویلے تنہائی اچ ٻہہ کے نہیں، ہک منٹ واسطے سوچو سہی کہ تساں کیا کیا کریندے رہ ڳیو، جیڑھا دنیا کنوں حالی تک اوجھل ہے اور اللہ دے سبب اوجھل ہے۔ او تہاکوں اگھاڑا کرے جا، ہک منٹ لڳسی کوجھا تھیوݨ دے وچ، لیکن او لکائی کھڑے نا۔ تساں کہیں دے عیب نہیں وے لکا سڳدے، تساں کہیں کوں ایہو تلا پردہ ہی نہیں وے ݙے سڳدے۔ ایں سلسلے دے وچ میݙا موقف اے ہے کہ انتہائی بے غیرتی ہے، اے انتہائی برا عمل ہے جیڑھا قابل مذمت ہے، میں ایندی مذمت کرینداں۔ میں جیویں ݙسا ڳیاں کہ شادی، اوندے اتے فنکشن صحیح نہ تھی سڳݨ، لوکیں کوں تکلیف پہنچݨ، او ہک علیحدہ ایشو ہے۔ لیکن اے چیز جیڑھی ہے نا، اے ناقابل برداشت ہے۔ ہݨ میں اگر آکھاں کہ انہیں چیزیں کوں ہٹا ݙیو، جیڑھے جیڑھے دوست پوسٹ کیتی کھڑو، تاں خبر ہے کائنا منیسو۔ کیونکہ اگر تہاݙے ضمیر دے وچ گنجائش ہووے ہا، تساں انہیں چیزیں کوں عام ہی نہ کرو ہا۔ ہݨ عام کر کھڑو تاں میݙا نہیں خیال کہ تساں کہیں دے اتے مہربانی کریندے ہو یا اللہ کنوں ݙردے ہو، انہیں چیزیں کوں ختم کرو۔ محبوب خان صاحب، پریشان نہیں تھیوݨا۔ اللہ تبارک و تعالیٰ کوں تہاݙی عزت مطلوب ہے تے اے چیزاں کجھ نہ کر سڳسن تہاݙا، لیکن احتیاط کیتی کرو۔ احتیاط نہ کریسو تے ایویں تھیندا رہ ویسی۔ تساں اگر کہیں دی دھی بھیݨ کوں چند پیسے ݙیندے ہوئے ویڈیو بݨا سوشل میڈیا تے لیسو، بھی انہیں چیزیں دی توقع رکھو، کیونکہ تساں اپݨے آپ کوں جیڑھے ویلے ایں کیمرے دی دنیا اچ گھن کے آئے ہو، پچھے تساں نہ صرف ٻہوں کجھ آ سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙی عزت، شان، شرم دی خیر کرے، تہاݙے مال رزق برکت ݙیوے۔ تساں سارے خوش رہو، جتھاں وسدے پئے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔